إراب ناب عين مايات كم اتنافق أنا خا وأملاخ ناخا انافق اللقو نابل يستمرنا قدس داويد نا أملاخ كميلو ينافقو خمز نبره نافقوها كميلو خمز رخبو نريولي أبتي كم سالساين مزازمن كا قويتانا مدحينا يسوس كريستوس زتنا غورو قال بعلي أبتنا داويد منفس قدسو غيريو زارب نيرو منفس قدسيو زور نيرو أبزنا يوحنس وانجيل جن بعليه بأكل كف سمايات منبرو وريدو أبكر سدنجل حاديرو فصم سب كمان أخوينو ما هيوت أنا إيه نابل زجلس أبت وانجيل يوحنس معراف شوحته سلاسان شوحتن سكاب سلاسان شومن تنزلو يستمهرنا زسم أنتلو نبا يمسع كم داويد كمتي حيل ما يتنافق إراب إبل حجة إراب دبل تحيال إراب قلبوت إراب ناي فتنة زلوو إرابيو زخخرنا بفتنة بخمي حيلن قيان ناب أملاح قصنا كنقوي خمزلنا زنقريو سلازي أبزان سلسة تقصيدات تمركزنا كن قرع حسابات كن كأمو تايوتي فلقد دحنت تاي ختماين أنا حجي زبل مرسي نركبيو فلق وترو بزح وحازي ويدما زي قارق زارما يزلوو عبر با مخانون فلطو إذا بأمثال نبار وحازر با تمثيل زلوها اتب ملوكتاو فقر أملاخ نخل زمد أدام زتوحبه تسفى دحناتيو نخل زمد أدام نخل ود السب زبله بمعرض زتوحبه هياب دحناتيو كدحنيخا كتكبريخا كتقدسيخا ترجمو موت يبلكان مالتيو موت ديبل هيوت موت يلبون ود السب موت يلبون يزبل زلو نزي أبوتات انك ترجموه تفصم تسفى أبو بماريام دنقل وبكرانيو تتكله مدهانيت مسكال نيابوتات تسفى أب ماريام دنقل تفصيمو أب كرانيو اون تتخيلو النابلو يزمروا من تغير السعوة من تكاب حلنا كيزنقع أما كيرسع إذا فلك دحنتهم وترو بتعم زتقانية دمصمن بستفال عليك على من غيرهم يودسوا وداسية مالت مزمور ويكم درفت رح ديكونه نتخينتي قالات كينتي تعم زي ما زلو حيلي رئيخا نقتكل زحجزيو سواء ديابيريو انت زمركو نبي ديابير كبصح امبرك كاب سمعيتاتي كاب ونتاتي كيملس كم غايلا كتكت وكبرات حرم تحدد سعسة تحدد دحري مسكت كانتا يترسعو دخام قوادا يسحبلكا زخول خط حقوا سامسيخا كدسة اللهم سيخاس اما سيئو مس حسب كايو جن دخيمة زبل نجر كم سالكا يخير اتنا እግዚአብሔር ነገር ግን ዝደኺመ ዘብል አይኮነን ወትሩ ዝጥጥዕ ወትሩ ዝስስን ትርጉሙ አብ ህይወታው ዘለዓለም ቃል አምላኽ ምንባር ማለት እዩ ፍቅርን ተልዩካ ሰላም ተልዩካ እሞኻት ዘለካ ሰላም ምስ ሓውትኻ ምስ ሓውካ ምስ ጎረባይትኻ ምስ መሳርሕትኻ ምስ ድኾነ ሰብ ተካፍሎ ዘይዕገት እንተኮይኑ እሱ ትርጉሙ ዘላለማዊ ህይወት ንብሎ ማለት እዩ ዘላለማዊ ሓጎስ አምላካዊ ህይወት ካብ አዳማዊ ህይወት ናብ አምላካዊ ህይወት ሰጊርካ ምኽአል አዳማዊ ህይወት እንታይ እዩ ዝብል አነ ቀዳማይ
أنا فلات أنا حيال أنا نجوس ناي كلكم أبرسكم كوف قبل مو زيرو هذا حريو كيشفلقكم إن فرار حيو زي الدماوي هيوت نبلو حاتيات بمولهم شوعتيهم أرسط حاتيات ببدرجهم ببمدبهم السلاسيلو زتقملهم ناي حاتيات جزء كجبرك زخيل الدماوي هيوت نبلو بحكي جزء ناي حاتيات كتكون كلها فرناتو تجراج أواي تكون سدرابيت كتقوم أي تقيل أحوات كتقوم أي تقيل عد كتقوم أي تقيل هاجرون كتقوم أي تقيل يعني خاص السعس لزقون كار زفتوت زملاك كاس لزقونه تقتل كتقصع يخاطب الجس أنا فلت أبزقنا مع التوهي وطنا إنه قبره أيو بزجر ملكعو سجانا نفسنا نون بخمي فلا ليا سجانا نفلت كل كله نفسنا خاخم يكونن كتب الوجه أو وشتنا خمسة تكال يجبر تي الدماوي هيوت مدراوي هيوت أملاق ده يقول هيوت مالتي سلازم مدينة عالم كاب سمايات منبرو مسيو أبكرس دنجل مريم حديرو أمسكال كرانيو خا تسقيلو ججلينا حج من البات كاب زخن ملس نخيلنا هو كاب دنجل كاب سمايات منبرو مسيو هو بناي منفس قدس حيلي بملكوتاو سلطانو كاب دنجل مريم سقال بيسو مدحريو إلكان تعتتك أمسكال تسقيلو إيو مدحريو أدحننا إيو أبزي حجي زي مستوعال زي مرداك مسي خيلي خم عيل كاتراح ندحر خيتك تفص من نادحنا دبار كريحكا كاي خيليو بحصر دبالة ترجمون باري لوترجيا ويدما بيت كريستيان زبل قال الله زير السع كرسع زي بلو حقي بيت كريستيان زبل دمسي الله قال تايز بيت كريستيان زبل قال السوت فلقد دحنت حيزو دركب زل حيل قاليو بيت كريستيان ويتانا مدحينا يسوس كريستوس كاب دنجل توليدو هو سقال بيسو خمانا خوينو ممهر طرح خوينو مترفه كما ان تتقون كم حدا نبي كم حدا حواريا خوينو مترفه نيرو موت دحنتنا بقعتها يمترخبن مسواتي يدل نيرو سلازي مسقل قرانيو تسويو تبجيلنا كندانا بيزا حليفو تبجيلنا نخل بمعرى ود سب تبجيو نزحالفو نزلنا نزمصو سقاب عالم زوداء زلو تبجو إذا ما كان تبجوات ناي بيتانا مدعينا يسوع كريستوس سم الله وضو هو من بحال سمو بيت كريستيان يبحال مالتي زتفوتو محواتي أبناي بيت كريستيان دلنا امنة رديئتن بعمقوت كنغنزبو كنستوعلو يجب أن إيو كما يكابون دحر وسئنا اتروبا اتفلقر دحنة دبحال دولو ربا كابو خنوص كابون دحر وسئنا خا كنصمئنا مالتي ازي لترجيا بيلوم سمي مودلو سرعة البيسوم أبوتاتنا تقبلوا منتنا يقويتنا يسوس كريستوس نتمس وقت تبل نيقويتنا مدحينا يسوس كريستوس لترجيا بيلوم سميمو وداسين قداسين عريق سريع مال تسريع لنا مالتي وداسيه قداسيه قالينا وداسيه راح وديسنا بوداسيه قلص اقاتات نركبينا قال حاوس مصننا نركبينا برقص قنا ملأت ديبول يخون اب قداسين تزي بصيحكا تزي قديسكا تزي تقديسكا سلازي علة سنبت قداسي سمع زبل تأزاز ناي قويتا تمهرت ناي بيت كريستيان ترجمو نسيو وداسي طرح كوينكا كله انعرقو صلوت مغصريا ملكوتاو محرت مهليت تفعل عليه صلوت مدب ناي مزمور مدب ناي قال እግዚአብሔር بحبرت الشير بهالويد ما بحبرت مسمع حديت كام التحداث كلهم صبقات كوينهم فصمنا خرخبو ملأت كرخبو ندحر كوينهم ግን ቅዳሴ ዝብል ቃል كهل اللو
መስዋዕት ዝብል ቃል ክህሉ ኣለዎ ከምቲ ካብ ድንግል ማርያም ስጋና ዝለበሰ ብናይ ህብስትን ወይንን መልክዕ ብእውነት ስጋን ደምን ነፍስን መለኮትን ክምግበና ፍቃዱ ኮነ ኢየሱስ ክርስቶስ መድኃኒ ዓለም እንተ ዘይተመገብካ ተዓብር እንተ ዓቢርካ ተሐምም እንተ ሐሚምካ ከዓ ትመውት ኦም እንተ ኮይና ከዓ ትነቅጽ ዝነቀጸ ከዓ ዝሞተ ትርጉም የብሉን ከውን ማለት እዩ ኣብ ናይ ወዲ ሰብ ሞት ከም ናይ ካልኦት ፍጽነ ፍጥረታት ኣማውታ ኣይኮነን ድሕሪኡ ዘሎ ህይወት ኩነኔ ወይ ፍርድ ዝብል እውን ኣሎ ስለዚህ ንዘለዓለማዊ ህይወት ክትነብር እንድሕር ኮንካ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋን ደምን ክትምገብ ግድነት ይኸውን ንድሕነትና ብዘይዚ መንፈሳዊ መግቢ እዚ ብዘይዚ ምስጢራዊ መግቢ እዚ ክንምገብ እንተዘይተመጊብና ህይወት ሕያዋን ኮይንና ክንነብር ንርሑቕ ጉዕዞ ናይ ተስፋ ተጸናኒዕና ክንጓዓዝ ክጽግመና እዩ ተስፋ ክንቆርጽ ስለዚ ምስ ሰባት ዘይንሰማማዕ ስድራና ዘይንኣምን ርእስና ዘይንኽብር ድኹማት ፍጥረት ኮይንና ክንርከብ ንኽእል ማለት እዩ ስለዚ ርእሱ ዘይኽብር ከመይ ዝበለ እንድሕር ተባሂሉ ናይ መስተን ናይ ስኽራንን ናይ ውርደትን ክኸውን ይኽእል ማለት እኳ እቲ ሰብኣይ ይረድ እምበረ መበገዝኡ መወዳእቱ ከምኡ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እምበር ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሓይልና እዩ ናይ ሰጋውን መንፈሳውን ህይወትና ሓይሊ ካብ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንምገቦ ኣበይ ኣብ ቤተ ክርስቲያኑ ቤተ ክርስቲያናይ ከሃንጽ የኢሉ ስለ ዘቆማን ቤተ ክርስቲያን ማለት እዩ ምናልባት ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ ዝብል ብኻልእ ኣጋጣሚ ክሰርሕዎም ትርጉም ቤተ ክርስቲያን ክትርድኡን ኣገዳሲ ክኸውን እዩ ምክንያቱ ሓደ ኣገዳሲ ረቓሒ ስለ ዝኾነ እቲ ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ እንታይ ቤተ ክርስቲያን ከመይ ያክርዳእና ምእንቲ ፈለገ ድሕነት እምበኣር ብጥንቃቄን ክንሕዞ ዝግባአና بمسواتي نفكرو غويتانا مدحاني عالم يذكر زتوهبنا ملكوتاوي فقرن تسفان دحنتنا زخونه سغاهو ودومي امبارت እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ አብ ኢየሱስ ክርስቶስን ዘለዓለማዊ አባታዊ ፍቅሩን ተስፋን ዝገለጸልና በኢየሱስ ክርስቶስ እምበር በኻላ አይኮነን ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካ ኣብዚ ምድሪ እዚ ክትነብሩ ዘክተማት ኮይንኩም ክሓድገኩም አይደልን ዘክተማት ምንት ኮይትኮኑ እንሆ ስጋ ማዕደይ ሰሪዕልኩም ኣሎ ኮይኑ ሐሙስ ምሸት ንሐዋርያቱ አኪቡ መስዋዕት ቅዳሴ ዕሪጉ مسؤون مسبون حدا زقبرنا مستير ناي قدس قربان سريعنا قدس قربان ولدنا حاجة قداسية قداسيان بحسب زقيد مقانو نقرد أناي سلازي نزحت زي بجبتي كنقبله زمدبه يسوع كريستوس مستيرات سريعو شو عدت مستيرات بفلي من قدي أقيمو هبنا مستيراتنا محرتن فقرن تسفان زوحزو قدسان أفراغات وحس منقست سمياوي ورشانان وحس ناي محبراوي هيوتنا ناي فقري مرداد ان معكن وي أدراش ناي منفس قدس كنكون زقبرنا إياتهم اتهم مستيرات نبلوم دلنا مستيرات نبلوم دلنا بتحكلتنا نقري بتحد وقن بناي مسالياوي مغابريتات بهبستن بوينن زتسرعو بماين وينن زتسرعو سلازخونو توم مستيرات نبلوم بزيتي بماي بويني بهبستي سسرعو سلازخونو نزيوم نفلطوم نريوم كينوتي كينو زوم مستيراتاتم كينو زوم مغابريزوم كينو ماي دولو كينو زيت دولو كينو وين دولو كينو قدو كينو حبست قربان انتاي من الله نزبل جن منفس قدس سلوس قدس اب ولد منفس قدس ابانا يحضروا مستيرات كفصمو كله سلازي كل غزي بسم ابن
ወልድን መንፈስ ቅዱስ ንብል ነዚ ኸአይና መዓልታዊ ስራሕና ክባርከልና ስሉስ ቅዱስ ብምዞም ሓይሊ ምስጢራት ስለ ዘለና ኢየሱስ ክርስቶስ ዘውረሰና መንገዲ ከምዝን ተበልኩም መሳይ ክትነብሪኩም ስለ ዝበለና ኩሉ ግዜ ስም ስላሴ ንፅውዕ ኣብ ምጥቃስና ኣብ ምግብናና ኣብ ስራሕና ኣብ ዝኾነ ይኹን መዓልቲ ህይወትና ሕፅር ዝበለ ጸሎት ዝመስል ግን ዓሚቕ ትርጉም ዘለዎ ህላዊ ስላሴ ምሳና ዝገልጽ ንደግም ማለት እዩ እዚ እምበኣር እምነትን ጥምቀትን ኣባና ዝሓደረ እቲ ማለት እቲ ብምስጢረ እምነትን ጥምቀትን ኣባና ዝሓደረ ኢየሱስ ክርስቶስ ኣድሓነ ጎይታ ስለ ዝኾነ ማለት ትርጉሙ ወትሩ ዝዛሪ ፈለግ ድሕነት ብምዃኑ ንኣመንቲ በቲ ቅዱስ ድላዮም ዝኾነ ምስጢረ ንስሓ ኣቢሎም ንወትሩ ክነብርዎ ክእለት ሃቦም እዚ እዩ እቲ ተስፋ እንብሎ ዘለና እምበኣርከስ ዘይሓጥእ ካባና ብዝሓፀረም ብሕፅር ዝበለ ቃል ብሓቂ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምስቆምና ኣብ ቅድሚ ቅዱስ ንጽሕና እግዚኣብሔር ሙሉእ ጽድቂ ፍጽምና እግዚኣብሔር ምስቆምናን ተመሊስና ኸ ኣብ ቅድሚ ሕልናና ምስቆምና ኣብ መወዳእታ መጠቕለለ ሓሳብ መግለፂ እነውፅኦ ሓደ ጥራሕ እዩ ንሱ ኸዓ ኣነ ሓጢአተኛ ምጉዱር እየ ንኽትብል እቲ ናይ እግዚኣብሔር ሰብ እቲ ፈልፋለ ወሓዝ ጸጋ ዘለዎ ሰብ እቲ መንፈስ ቅዱስ ኣብኡ ዝበዝሐ ሰብ ኩሉ ግዜ ኣነ ሓጢአተኛ እየ እዩ ዝብል ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ኦ ጎይታይ ንኩሎም ሓጢአተኛታት ምሕረት ግበር ተኾነ ካብ ኩሎም ሓጢአተኛታት ሓጥእ ዝኾንኩ ኣነ እሞ ንዓይኒ ሓጢአተኛ ባርያኻ ምሕረት ግበረለይ እናበለ ይጽሊ ካህን መስዋዕቲ ቅዳሴ ክዕርግ እንከሎ ንኩሎም ሓጢአተኛታት ምሕረት እልምን ኣለኹ ንዓይኒ ሓጢአተኛ ልዕሊ ኩሎም ንቅድሚ ኩሎምኒ ኣብ መኣድኻን ኣብ መስዋዕትኻን ክደርግ ብቕዓት ደይብለይ ንዓይኒ ሓጢአተኛ ባርያኻ መሓረኒ ራሕራሓለይ እናበለ ኣብ መስዋዕቲ ቅዳሴ ምእንቲ ርእሱን ምእንቲ እቶም ኣብቲ ጉባኤ ተሳቲፎም ዘለዉ ምእመናንን ይጽሊ መስዋዕቲ ቅዳሴ ይዕርግ መስዋዕቲ ቅዳሴ ክዕርግ ከሎ ነዚ ኢና ንብል ምክንያቱ ንፈልጥ ኢና ድኹማት ምዃንና ሓጢአተኛታት ምዃንና ክትተዓሻሾ እንተዘይደሊኻ ኣብ ቅድሚ ሕልናኻ ጌገኛ ንስኻ ምዃንካ ወትሩ ግዜ ርዱእ ንጹርን ይኾነልካ ምናልባት ኣብ ገለ በዲሎምኒ ክንብል ንኽእል ኢና ምክንያት ናይ መበደሉ ንኸውን ተስዓ ሚእታዊት መበገሲ ንሕና ኢና ንኸውን እቶም ዝተበደልና ኢና መበገሲ ንኸውን ብጥብቂ እንድሕር ምስቲ በዓል ተኣጌርናዮ በርምሲ ኢሉ ራይ ሕሙም ጽሉል እንተኮይኑ ካልእ ዝመስል ከብለልካ ይኽእል እዩ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ናይ ውሳጣዊ ናይ ሞራላዊ ህይወትና ምስ ኣምላኽ ዘለና ዝምድና ምስ ጎደለ ክንብድልን ሓፁር ዘይብሉ ግራት ንኸውን ማለት እዩ ክንብድልን ሓፁር ዘይብሉ ግራት ደንበ ዘይብለን ከብቲ ንዛብእ ንዋያ ዝኸውን ከምኡ ንኸውን ማለት እዩ ስለዚ እምበኣር ወትሪ ግዜ ቤተክርስትያን ከም ቅድስቲ ኣደ መጋቢት ናይ ምስጢር መጋቢት ድሕነት ብምዃን ቀዳምን ሰንበትን ርእስና ናብ እግዚኣብሔር ከነቕርብ ልብና ብንጽሕና ክንሓጽብ ኣብ ምስጢረ ንስሓን ኣብ ምስጢረ ቅዱስ ቁርባንን ተጸሚድና እንክንመላለስ እዚ ትዋሕስ ተስፋና ዋሕስ ድሕነትና ዝኾነ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ዘውርደልና ከምቲ ኣብቲ መዝሙር ዳዊት ቀዳማይ ምዕራፍ ዘሎ ወሓዚ ኣብ ጥቓ ወሓዚ ዘላ ሩባ ወትሩ ፍረ ትህብ ቆጽላ ከዓ ዘይረግፍ ዝብል ከምኡ ከዓ ንሕና ንኸውን ማለት እዩ ስለዚ ብሓቂ እወ ንጽሊ ኣብ ምስጢረ ንስሓ ክንበጽሕ እወ ንዝምር ኣብ ምስጢረ ስጋ ህቦ ደሞ ክንበጽሕ ነዚ ጸጋ እዚ ዝኽእለና ጎይታና መድሓኒት ዝዓድለና ኣብ ውሽጢ ቤተክርስትያንና ኮይንና ካብ ወትሪ ግዜ ብሕብረትን ሓድነትን እንምገቦ ምስጢር ክንዲ ዝኾነ ነዚ ምስጢር እዚ ሰገጥ መገጥ ከይበልና ኣብ መዓልታዊ ህይወትና ክንጥቀመሉ ብፍላይ ብዕለተ ሰንበት ከይተሃኬናን ከይዘንጋዕናን ክንምገብ እንታይ ይብል ጎይታና ሽዑ መወዳእታ ኩሉ ብዓለም ዘሎ ረቢሕካ ሓዳር ጌርካ ውላድ ጌርካ ገንዘብ ኣኪብካ ጥዕና ረኺብካ ኩሉ ብዓለም ዘሎ ሃብቲ ረቢሕካ ነፍስኻ ግን ተጥፋእካ
تايم مختق مكا نابلي ناجر قويتنا مدعين يس كريستوس انت من تاي اوشت تخلو صقا ناي مدراوز هابت انكلخا لبخا قصنا يكونن فرح يكون تشاقل مو نصح يكون كان ناصا يكون كان يذبل دلو قويتنا من داخل حزلو انت بالكا منقست املاخ حازو لنا منقست املاخ كا فقريو كلا ايكونن لذلك فقر طعميو كان فقر طعم ابز عالم زو نود سب طعم طعمو فقريو ود سب ماسي زفتوكا الكا مس حسبكا كفاقر كله يدفتوكا ماسك تصلقو كباس كله تصلقو زباسو تريخا دس يبلكان زفاقورو ابونادن زفاقورو عركه محازا عروق بيتسب صبغ زسانيو كترين كلخاس دس يبلكا حدا جزيه سب حدا عدي خم كشت كوني لا دول عدي أما خمس حدا دنبيمو مشت مسكونة أبتقابلهم كفيلهم بحسب أوداتهم أصوبتهم أنستهم دوكم كلهم تريتهم دلديلهم نابرو درارو مصدر بحسب كفيلهم يماسيمو صلاتهم مسقبرو كعلم بحسب يسحقو كم زل ما زنبرهم موت ما يشم كل جزية مسعي حدا جزية أبجودهم موت لسرقبه نظام عد خيتكم أرض قوة من لهم كأخلته من إسيات صدلهم كردو لهم ويا من ساعات ريت بولس حيورحي نيرو كع إلهم دسحقون دشاركون صبور يا أمام أنت عاركي نزيهم كم صبوق مش الدم سي زلوس مرد جرنا انتزمتنا يوم سي صبوق ده مسلكه أنت هيك صبوق ده تايم ونقول تم نبل أنا أرد الله ما هم سيلو فتحد وجن كا بزي مرد أم كاب قبر تريف أمام تخونا كنت مستيرو تنع سم أسف التوكا كفاقر كله ما أسكي يصلى أكا كباس كله سب ما أسكا تخبرون سب كسرح كله سلازي كفاقر كله يحقسك كسرح كله كبري هبكا تخبره كباس كله جن ولا حنتي أي تهبو أي هبكا تايت أقوم الكاخا سايتبلو كنت من تايك زابير نفقري نسلام سلازي فترنا مالتي باري اتمست إلى نصحة انتهي يسترقمو انت تبهله نافقرن بصح ان مرشلو قدس غدنا مالتي مستيرا نصحة افقرن ان مرشلو قدس غدنا بار بغدنا محرت بغدنا مستيرا نصحة نافقر خنبصح افقر ملات كنركب فقر مالت كا እግዚአብሔር ብርሱ ምስ እግዚአብሔር መዋሃድ ማለት እዩ አልቦ ሞት አላ ተፍስህቲ ሞት ዘይብሎም ታይዳ ሓጎስ ዘለዎም ሕብረተሰብን ነፍሳቱን ኮይና ንርከብ ማለት እዩ ሞ በሐቅ ነዚ ነገር እዚ ከብከዓና ኣብ ምስጢራት እሙናት ክንከውን ኣብ ምስጢረ ንስሓ ቁርባት ክንከውን ነቲ ምስጢረ ፍቅሪ ዝኾነ ምስጢረ ቅዱስ ቁርባን ከኣነ እንክውሕድ ኣብ ሰሙን ሓደ ግዜ ክንምገቦ ካብኡ ሰረፈ ከዓ ኣብ ግዜ ዓበይቲ በዓላት ኣብ ግዜ ፋሲካ ብፍላይ ግዜ ጾም ኣርብዓ ከምኡ እውን ኣብ ግዜ ልደት ግዜ በዓለ ኪዳነ ምህረት ፍልሰታ ኣብዚኣቶም እውን ክንቅበሎ ከም ዘለና ብዝተረፈ ግን ሰንበት ቅዳሴ ስማዕ ዝብል ትእዛዝ ናይ ጎይታና ናይ ቤተክርስትያንና ዘሎ ሰናብቲ ቅዳሴ ቅዱስ ቁርባን ክንሰምዕ ዘይጥዕመና ምስራሕ ምክንያት ድሕሪ ኮይኑ ግን ኣብታ ንዕርፈላ ግዜ ቅዳሴና ሰሚዕና ንዛዜና ጌርና ቅዱስ ስጋሁ ክንምገብ እሞ በሓቂ ደቂ ተስፋን ደቂ ፍቅርን ኮይና ናይ ዘለዓለማዊ ህይወት ተመገብትን ኣብ ናይ ዘለዓለማዊ ህይወት ዛራ ወሓዚ ማይ ፀጋ ክንነብርን ምእንቲ ክንክእል እዩ ሞ ነዚ የብቅዓና መድሃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ብሩኽ ምሸት ይግበረልና ምናልባት ካብዚ ክብሎ ፀናሕኩ ጽቡቕ ገይረ ዘይገለጽኩልኩም ዘይብራህክዎ ነገር ወይ ክትሓትዎ ዝተልዩ ነገር ተልዩ ክሰምዕ ይኽእል ብዝተረፈ ግን ዝተፈተኹምን ዝኸበርኩምን ኣሕዋት መንፈስ ቅዱሱ እግዚኣብሔር ኣጸቢቑ የኸዕብተልኩም እዚ ዓብዪ ቁም ነገር ትገብርዎ ምሸት ኢኹም ትገብርዎ ኣብ ሰሙን ሓደ ግዜ ኢኹም ትገብርዎ ሓደ ዓብዪ ምልክት እዩ ካብቲ ናይ ዛራይ ወሃቤ ፀጋ ናይ ኣምላኽና እንቋደሰሉ መንገዲ እዩ ምልኣት ክረክብ ግን ምስ ምስጢራት ዘለና ኣካያይዳን ኣረዳድኣን ከኣነ ጭብጢ ክንኣቱ ይግባእ እሞ ብሓቂ ኣምላኽ ይባርኽኩም ከምዚ ጌርኩም ብሓንሳብ ኮንኩም ትጽልዩ ንኩሉ ሕብረተሰብን ንመላእ ስድራ ቤታትን ከምኡውን ንዓድናን
ኩሎም ሕፃናታን መንእሰያትናን ዝበፅሕ ጸሎት ይግበሮ እግዚአብሔር ጸሎትኩም ይቀበለልኩም ብጸሎትኩም ካ ይርዳእና ብሩክ ምሸት ይግበረልና እናበልኩ ሓሳብ ኣስተምሮይ ኣብዚያ ክዓፁ አሜን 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 ክብሪ እግዚአብሔር አምላክ ይኹን እግዚአብሔር አምላክ ኣብዚሑን ዕዚዙን ይባርክኩም አባ ተባረኹ